پردیس اچ نبھ ڳئی زندگی ساری، پچھاں ولݨ نصیب نہ ݙتا۔ السلام علیکم دوستو۔ ٹھیک ہے۔ میں تہاݙی طرفوں شوکت شہزاد، ساݙا چینل یوٹیوب دا کچھی ساݙی جان دی طرفوں مخاطب ہاں۔ تے میݙے نال ٻہوں پیارے دوست ضرغام خان موجود ہن۔ ماشاءاللہ انہاں دی شعر و شاعری، سرائیکی ݙوہڑے اساں سݨدے رہنے کافی واٹس ایپ گروپ وچ ہی۔ تے اڄ ایندے نال ڳالھ کریں کہ انہاں شعر و شاعری کتھوں سکھی ہے تے ایندا کتھوں جذبہ پیدا تھئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں ساکوں ݙسیسو، اے شعر و شاعری تساں کتھوں سکھی ہے؟ تے تہاݙے بہت سارے ݙوہڑے ہن جیڑھے اساں سݨدے رہنے واٹس ایپ گروپ وچ، لائیو تساں آندے ہو فیس بک تے۔ پہلی ڳالھ تاں اے جو میں تہاݙے ویور کچھی ساݙی جان چینل دی طرفوں انہاں کوں سلام کرینا۔ السلام علیکم۔ تے باقی جیڑھا اے چینل ہے، واقعی ساݙی کچھی ساݙی جان ہے واقعی۔ بے شک۔ بس قسمت دی ڳالھ ہے، رلدے ٻاہر ودے ہیں، نہیں تے کچھی ساݙی ہے جان۔ بالکل، بالکل۔ تے اے جیڑھا چینل ہے، ایندا تساں رتے بٹݨ تے سبسکرائب کریسو۔ سبسکرائب آہدے ہو نا؟ ہاں، بیل آئیکن دا۔ پہلا لفظ میں ݙساں۔ سبسکرائب ہے نا، تے سبسکرائب۔ بیل آئیکن، او گھنٹی والا بٹݨ ہوسی، اوندے تے میں ہک دفعہ چڑھ ونڄو، لتاڑ ݙیو۔ تو اساݙی آوݨ والیاں ٻیاں ایں چینل دی ویڈیو تہاکوں ملن۔ تائیں نوٹیفکیشن ملے رہندا۔ باقی تساں ساکوں ضرغام ݙسیسو جے تساں شعر و شاعری کریندے ہو، باقی اساں کوئی جدی پشتی شاعر ہے نہیں۔ بس یار، حالات ایویں ہوندن۔ لوکاں دی لکھی پڑھی ہوئی شاعری آہدے تاں لوکاں دی ہے، آپݨی کوئی کائنی۔ بالکل۔ تو آپ ایݙے اساں پڑھے لکھے نہیں۔ تہاݙے سرائیکی ݙوہڑے دا، شاعری دا انداز ہک نرالا ہے۔ او تساں او حالات دی وجہ توں بندہ ایویں تھی ویندے نا، کہیں کہیں ڄݨے کوں عشق آ ویندے۔ اچھا۔ عشق اچ بندہ لڳا ویندے تے ݙوہڑے آکھݨ لڳ ویندے۔ اچھا، تے مثال ہے تساں ہݨ جیڑھا اپݨا فیورٹ تہاݙا ݙوہڑا ہے، مثال ہے کہ تساں تے شاعری جیڑھی ہے نا، شاعری۔ ہاں، بالکل۔ پہلے پہلے تاں تہاکوں میں ݙوہڑا سݨائنا جو شاعری لکھیندی کیویں یا اکھیندی کیویں۔ بالکل، بالکل۔ او ݙوہڑا اے ہے جو اے شاعری مشن آسان نہیں، ایندے بارے ڈھیر سچیندے۔ واہ بھئی واہ۔ اے شاعری مشن آسان نہیں، ایندے بارے ڈھیر سچیندے۔ پہلا فقرہ ہوکے ہاواں دا، ݙوجھا درداں نال لکھیندے۔ بالکل۔ تریجھا فقرہ وچھڑے سڄݨاں دا، چوتھا لکھیاں جگر چیریندے۔ اوں پھاٹی چوں جیڑھی آواز آوے، اوندے نال ہک شعر لکھیندے۔ واہ بھئی واہ، واقعی مان ڳیا ضرغام۔ اے شاعری دے مطابق تہاݙے شعر تے کچھ لوگ آہدن جو مثال جیڑھی تساں شاعری کریندے ہو، اے ایویں بھئی الفاظ آہدن تے تہاݙے کے تساں الفاظ آپوں لکھو ݙوہڑے تے آہدے کوئی اندروں درد ہوندا یا؟ یار، آ ڳالھ سݨ، اصل اچ ہوندے تے ݙوہڑے ٻنہاں دے آکھے لکھے ہن، لیکن اے لفظ جیڑھا غور کریندے نے نا ݙوہڑاں تے، ہاں، بالکل۔ ݙیکھ لفظ کیڑھا آکھیندا پیا ہے۔ ہاں۔ تاں انہاں کوں پتہ لڳدا ہے جو اے کے ہے۔ نہیں تاں ہر بندہ آہدا ہے بس او ایویں کوئی کوئی سݨ کے واہ واہ کر سݨیندا ہے، بھئی کے ݙوہڑا آکھیس، بھئی ٻیا سݨیسی، لیکن ایں ݙوہڑے دا سمجھݨ ہی ٻہوں معنی رکھدا ہے۔ ہاں۔ ہݨ اساں پردیس وچ ودے ہیں، پردیس دے حوالے نال تہاکوں ہک میں ݙوہڑا سݨینا۔ ہاں، بالکل۔ تے کہ پردیس اچ نبھ ڳئی زندگی ساری، تے پچھاں ولݨ نصیب نہ ݙتا۔ پردیس اچ نبھ ڳئی زندگی ساری، پچھاں ولݨ نصیب نہ ݙتا۔ تے ساݙے سر توں اڄ تئیں دوریاں دا ݙینہہ ڈھلݨ نصیب نہ ݙتا۔ سائے وس مارے متاں وس پوی، وس چلݨ نصیب نہ ݙتا۔ پھٹ پھٹ کے درد مری ڳئے ہیں، ساکوں رلݨ نصیب نہ ݙتا۔ بالکل، بالکل۔ مان ڳیا ضرغام۔ تے باقی جیڑھے تہاݙے کچھ فین ہن، تہاکوں زیادہ ریکویسٹ کریندے بھئی ݙوہڑے سݨاؤ، تے انہاں دی طرفوں کوئی پیغام؟ واقعی ایویں ڳالھ ہے، میݙے سنگتی ساتھی ہن، ݙوہڑے سݨدے وی ہن، تے کوئی وچ ہوندے ہن بندے جیڑھا مذاق ہی بݨین بھئی ہݨ ایندے ڈرامے ݙیکھو۔ ہاں، اے ڳالھ سارے مذاق اݙن بھئی اے ہݨ شعر و شاعری کریندے۔ باقی اساں تہاݙی طرفوں آ ویندے ہیں یار، دل خوش تھی ویندے، پردیس اچ ہیں، مثال اچ ٹائم پاس کریندے ہیں، ایویں سارا کوئی نہیں ہوندا یا کوئی چھٹی ہوندی ہے کام کار دی۔ ویسے اڄ کل تاں کام کار لاک ڈاؤن ہے، اس وجہ توں اساں نا نہیں آ سڳدے۔ باقی یار، اے ساݙے سنگتی ہن جنہاں the channel ہے، کچھی ساݙی جان، کاظم تھی ڳئے، عرفان تھی ڳیا، آصف تھی ڳیا، رضا تھی ڳیا۔ اے خاص کر انہیں سدھی ڳالھ ہے، ساکوں ایہو ہی کریندے، لائک he کریندے، کمنٹ ہی کریندے، ساݙی آپݨی لائیو وی ہوندی ہے اوندے اتے وی۔ تے انہاں دا اساں ٻہوں شکر گزار ہیں۔ بڑی مہربانی یار تہاݙی۔ تے باقی انشاءاللہ جیڑھے سنگتیاں کوں اساݙے نال ایہو ہوسی دلچسپی، تے انہاں کوں انشاءاللہ روزانہ ساݙی ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، باقی اپݨے دوستاں کوں انوائٹ کیتا کرو۔ انشاءاللہ اڄ نواں ݙوہڑا لکھے دا میں سنگتیاں واسطے، او ہی سݨائیساں میں۔ اے میرے خیال نال منصور ملنگی دا آکھیا ہویا ݙوہڑا ہے۔ اکھے تیݙی مونجھ دا ماہ رمضان لڳا، میݙی سک اعتکاف اچ ٻہہ ڳئی ہے۔ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳا، میݙی سک اعتکاف اچ ٻہہ ڳئی ہے۔ اکھ تھئی مصروف ترابیاں وچ، ہنج سجدے دے وچ ڈھہہ ڳئی ہے۔ دل حرص ہوس توں پاک تھئی، بکھ لاہندی لاہندی لہہ ڳئی ہے۔ جیڑھی روح کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی ہے۔ لتھے وے خوشاب ہاسے، ٻوٹی نالوں ترٹ ڳئے ہیں، کدی اسی وی گلاب ہاسے۔ باقی تساں اڄ کل دے حالات نال مقابلے تے کوئی آئیڈیا ݙیسو کہ امیر لوگ ہن، اپݨی وستی واسطے کوئی پیغام یا عنقریب جیڑھے انہاں دے پڑوسی ہن؟ اے توان میرے کول نہیں تھیندے شوکت۔ نہیں، ویسے وی اے او ڄاݨن، امیر لوگ ڄاݨن تے انہاں دا اللہ ڄاݨے، ٹھیک ہے نا؟ اساݙا اے لوکاں توڑی ایہو تے لوکاں دا دل خوش تھیوے۔ باقی اساں ریکویسٹ کرینے ہیں، تھوڑے حامی گرامی جیڑھے شخصیت رکھدے ہن، اپݨے غریب طبقے واسطے تھوڑا انہاں واسطے انہاں دا خیال کرو۔ ماشاءاللہ رکھیندے ہوسو، باقی ساکوں نا اللہ توفیق ݙیوے۔ اے جیہاں ڳالھیں اڄ کل سدھی ڳالھ اگر کروں نا تاں ویڈیو والاں کوں بور لڳݨ لڳ ویندی ہے۔ جیڑھے ویڈیو آتے ݙیہدن نا، او آہدن انہاں دے ڈرامے ݙیکھ جی ہݨ توں کیتی بیٹھے ہیں۔ چلو یار، اساں تاں ہݨ چاہنے ہیں کہ نا کچھی دا ہک سڄݨ ݙوجھے سڄݨ کوں دعوت ݙیندا پیا ہے، ݙوہڑے دی صورت اتھوں میں سݨیندا پیا۔ چلو، عرض کرو۔ جݙاں یار کچھی توں آویں تاں تیݙی دعوت میݙے کول ہوسی۔ واہ بھئی واہ۔ جݙاں یار کچھی توں آویں تاں تیݙی دعوت میݙے کول ہوسی، ہوسی صحبت دیسی ککڑ دی۔ دیسی ککڑ۔ نالے لسی دا کشکول ہوسی۔ واہ بھئی واہ۔ ہوسی کوٹویں روٹی پاتری وچ، نالے چٹݨی وی ساݙے کول ہوسی، رل کھاسوں ضرغام دی چوک اتے، کیݙا سوہݨا یار ماحول ہوسی۔ واہ بھئی واہ۔ اے ݙوہڑے انشاءاللہ نہ، ݙوہڑے ماشاءاللہ تساں اچھے آکھ سڳدے وے تے آہدے پئے وے، ماشاءاللہ تہاݙا شوق ہی اچھا ہے۔ تے کوئی ایندے وچ کوئی سنگنگ تہاݙا شوق ہے یا کوئی ݙوہڑے؟ کوئی سنگنگ منگنگ کائنی ہے، ساݙے حالات تیکوں پتہ ہے۔ میں آہدے ݙوہڑے سݨݨ والے کیویں برداشت کرینے۔ کوئی اے نواں یار آئے وچ یو کارڈ بند ہے۔ سنگنگ دا میں سمجھ نہیں آندی، سنگنگ ہے کیا؟ ساݙا گروپ یہ ہے دیگر کچھی دی، اوکوں تساں جوائن کرو اپݨے سنگتیاں ساتھیاں واسطے۔ تے جیڑھی تہاکوں تصویر اپݨی ہووے ماشاءاللہ یا کوئی علاقے دی، تاں او تساں گروپ وچ سینڈ کر سڳدے ہو۔ ماشاءاللہ ساݙا دل خوش تھی ویندا تساں جس ٹائم پوسٹ کریندے ہو۔ تے اللہ دے حکم نال اساں عنقریب تہاݙے واسطے نویں نویں شاعری فن کریسوں تاکہ تہاکوں اچھا لڳے۔ تے ٻیا سݨاؤ ضرغام صاحب کوئی۔ اللہ دا شکر ہے ٻیا۔ ٹائم پاس کیویں تھیندا پئے؟ اللہ دا شکر، ٹائم پاس تھیندا پئے۔ تے باقی سنگتی ساتھیاں کوں ساݙے ٹھیک ٹھیک سلام دعا ہوون۔ تے اگر ویڈیو ݙیکھسو، لائک کریسو، سبسکرائب کریسو، بیل آئیکن دا بٹن ہی دبیسو۔ بالکل، بالکل۔ تے انشاءاللہ ٻیاں ویڈیو اساں بݨیسوں۔ تے اساکوں پتہ لڳے نا کوئی لائک he کریندے کہ ایں نہ ہووے اساں ݙوہڑے آہدے بیٹھوں تے اڳلے اساکوں بجھے مرے۔ باقی تساں ساکوں لائک کریسو، کمنٹ کریسو، ساݙے طرفوں کوئی ایسی ڳالھ ہووے یا کوئی مثال ہے، ساݙا کوئی ڳالھ اچھی نہ لڳی ہو، تساں کمنٹ کریسو، مثال ہے اساں ہاں، کمنٹ وچ ساکوں ضرور ݙسیسو، کوئی غلطی ہوندی ہے، کوئی کمی پیشی ہوندی ہے، کمنٹ وچ ضرور ݙسیسو۔ ݙسیسو۔ تے ساݙے خاص کر کاظم دا بݨا ہے۔ ہاں، کاظم۔ کاظم واسطے صحیح کر کے تساں لائک سبسکرائب کرنا ہے۔ ساکوں انگلش سدھی نہیں آندی، ٹھیک ہے نا؟ انگلش دا ساسلو مہر آسے۔ انشاءاللہ ساکوں امید ہے ساݙی اے ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ تساں ایکوں لائک کرݨا ہے، سبسکرائب کرݨا ہے تے اپݨے دوستاں کوں شیئر کرݨی ہے تاکہ اڳوں تے اساں مزید ویڈیو بݨا کے تہاݙے تئیں پہنچاؤں۔ باقی تساں نا بس اوویں رلے ودے ہیں، تہاݙی ساکوں ٻہوں ڈھیر ضرورت ہے، سنگتی ساتھیاں دی ٻہوں ڈھیر۔ باقی تساں اکھے لتھے وے لاہور ہاسے، غربت رول ݙتے، حالے کولی عمراں دے چھور ہاسے۔ واہ بھائی۔ باقی تہاݙا کمنٹ، لائک جس ٹائم ساکوں ملسی، ساکوں خوشی تھیسی کہ ساکوں کوئی لائک کرݨ والا ہے۔ ساݙی طرفوں اور میری ضرغام دی طرفوں ساراں کوں ڈھیر ڈھیر سلام تھی ڳیا۔ تے زندگی باقی، ملاقات باقی، انشاءاللہ وت ملسوں، ملاقات۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ حافظ۔ دعا سلام تے بندگی عطا دی۔